باز انت کہ چے بگوشاں۔ زینب، او، کوپے چاہ رسی مارا؟ ہئو، ترا چاہ رسی، بلے من یک ہبرے بگوش۔ چی ہبرے؟ ما اشکتا تئی پگار گیش بیتا۔ ہیں؟ کجام پلینڈ ءَ ترا حال داتا؟ وئے، اخبار ءَ نہ اتکا، سوبگینیں ٹی وی ءَ پٹی ءَ لگئے، سرکاری ملازمین کی تنخواہ اس مہینے بڑھ گئی ہیں۔ مزنیں زامے جتا سرکار ءَ، 800 روپیہ بڑھائینتگی، چے تیرے جتگی؟ وئے گڑا 800 روپیہ کموکے؟ 800 روپیہ کموکے؟ تو چاہ دئے یا برو پٹھانے ہوٹل ءِ چوک ءِ سرا ہاکانی توکا بنندا برا۔ من ترا چاہ دیگا، من گوشگیا مزنیں عید بھی پیداکیں، تئی پگار بھی گیش بیتا، گڑا پرچا من عید ءِ واستا براک مکنیں؟ کنیں، ما عید ءِ واستا براک کنیں، بلے 800 روپیہ کجا براک رسی؟ تو منا بگو کجا براک رسی؟ جاپان رسی، کوریا رسی، انڈیا رسی، عمان رسی یا پاکستان رسی؟ بچار، ہاں۔ 7000 روپیہ تئی پگار ایں، صحیح۔ 800 روپیہ سرکار ءَ گیش کتا۔ ہاں۔ چیزے پیسہ گوں منی کرا جمع ایں، شاید 5000 ءَ۔ اے درسانا زیر برو، عید ءِ واستا براکے گر بیا۔ او ابا، راں سنگتاں حال دے۔ خبردار، بی بی سی بنگ ءِ کوشش مکنے۔ ابا، تو پرچنا کدی کارے؟ قیامت ءِ آخری روچی کاراں بیٹا۔ بچار، زاگ و چکا وداریگا کہ من قربانی بکنیں۔ من انچو شک بئیگ ءَ کہ اے پلاننگ پیسر ءَ چہ شما بنائینتہ تیار کتہ۔ انچو نہ؟ من راہ تئی واستا چاہ کاراں، اوں زرا بھی کاراں۔ برے شکیل جمیل۔ اوہ، اے گیشیں 800 روپیہ منی واستا وبال بنت۔ قسمے من چے سوچتگ ءَ چے بیت۔ ما سوچتگ ءَ وتی کوانیں موبائل ءَ مٹیناں، بدل کناں، نوکیں چائنہ موبائل زیراں۔ ہاں؟ بلے خدا گرک بکن، اے ٹی وی نہ اخبار والے نہ، منی لوگ ءَ رسگ ءَ چہ پیسر منی لوگ ءِ جنا حال داتگ۔ اوہو ہو ہو ہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اوہ۔ وعلیکم سلام۔ ما تو گوشاں عید مئے۔ پرچے مئے؟ عید ءِ سجے مسئلہ منی دمبا ریساں۔ مسئلہ؟ چی مسئلہ؟ بس چے بگوشاں ترا ناکو داد محمد۔ چی بیتا چی؟ ہچ نہ بوتا۔ تو اخبار ءَ وان وتی۔ کمال بچار۔ عید قربانی گرگا تو چیچو سیریس ئے؟ او اگاں تو سیریس ئے گڑا منی چیزے صلاحاں بزیر گوں۔ ما ہچبر سیریس نہ اوں ناکو داد محمد۔ تئی جنک ءِ زینب ءِ او نہ تئی نماسگانی پرمائش ءِ۔ ما پمیشکا ناحلال اوں۔ بچار کمال، پاچنے گرے تو انچنے بہ بی کہ قربانی ءِ لائق بہ بی۔ منا حلال بکن گڑا نا۔ منا حلال بکن نا۔ پاچن انچے بکن کہ قربانی ءِ لائق بہ بی۔ اے وا گپے نہ انت۔ قربانی ترا ہرچ ڈولیا کنگی انت، پرچیا کہ تئی پگار گیش بوتا۔ اوف۔ ناکو 800 روپیہ گیش بوتا، 800 روپیہ کجام جاگہ قربانی رسی؟ تو انکا جذباتی مبو۔ جذباتی مبو۔ تو آ سوتے گوش داشتا اردو تہا گوشی کہ قربانی، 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 اللہ یا دوست قربانی۔ آہا، قربانی۔ ہبر اشکن۔ چی، چی ہبر؟ اے سوت منی واسطہ ہچبر نہ بنتا۔ ما بھی زاناں، اے تئی واسطہ نہ بنتا، بلے تئی سرا پیٹے، پیٹ۔ منی سرا چیا بنی تو، منی سرا ٹوکداری کنگے؟ نا، منی چو، ما ترا اے جستاں کہ تو عید براکے گرگا کدی روگا ئے؟ ہر وہدی منا پگار رسی ما رواں۔ ہاں۔ انگت ترا پگار نہ رستا؟ بے، انگت پگار نہ رستا؟ اعلان و دیری بیتا۔ اعلان و دیری بیتا۔ ما زاناں اعلان دیری بیتا۔ ادا میتگا نہ میتے بھی اعلان بھی 8 بجے، برنتی 10 بجا۔ حالا صحیح ہے؟ گورنمنٹ اعلان وتی تنخواہ دیر کا وتی ملازمانی، بلے داں 8 ماہ، 9 ماہ، سال ءَ چہ رند پگار داں۔ تو چے زانے؟ اگاں تئی پگار لیٹ انت، ہاں۔ برو وام شامے بکن، بلے براکا بگر، چیا کہ بس خلاص مبا شری، پڑی بند مبی شری، سمجھگا ئے تو؟ چی ہبر کنگا ئے تو ناکو داد محمد؟ جنا ما شیرے گرگا روگو ہلاس بیا، یا ما گٹکا گرگا روگا ہلاس باں، یا ما پاپڑے گرگا روگا ہلاس باں۔ پیڑی منڈی ادا نہ تو اودا، اودا نہ تو ادا۔ تئی مرضی ءِ مالک ئے تو۔ ما ترا با گوشت ترا براک وا کنگی نہ کنے مکن۔ آں کمال چون؟ پگار رست؟ آؤ، پگار و رست، ہمیشہ مرچی رستا۔ گڑا براک ءِ گرگا کدی روئے؟ براک ءِ گرگا رے صبر کن، ہمیشہ انی راہ ءَ آفیس ءَ چہ پیداکو، منا نندگا بل، آپ ءِ گلاسے ورگا بل۔ شر نند، ما روتی استا آپ کاراں۔ ساہ ءِ زورگا نیلی، براک ءِ گرگا کدی بیلی تچی۔ اوف، ہمیشہ انی آفیس ءَ چہ اتکگو دم کنگا بھی نیلاں، ساہ زورگا بھی نیلاں۔ من بھی کائے پسا گرگا، من بھی کائے۔ من بھی کائے، من بھی کائے، کجا من بھی کائے؟ زنا ما سیلا رگو، ترک چکر رگو، کلفٹن باغیچہ رگو۔ ابا چے بیت زنا ما بھی کایاں نا پسے گرگا۔ ہچ نہ بی، بالکل ہچ نہ بی۔ شما چے سمجھے تو نا؟ چے سمجھے شما؟ ما زنا پیسے گونا گار بیا؟ ہاں؟ برے نا، برے نا۔ چے تو چکانی گوما سر جنگے؟ کس سر نہ جنگے چکانی گونا۔ آپ ءِ ورگا بل منا۔ تئی زاگ چے وشیاں؟ مارا وتی گونا ابا بر پڑیا۔ گڑا چے بی؟ برے ہمراہ کا کمے سیل کناں۔ گڑا چے بی اشکو نشیا؟ ما پڑیا روگو، کلفٹن ءَ نہ روگو۔ ما ترا نہ گوشگیا۔ بلے رو کمو زاگ سیل کناں۔ برے نو چکا، برے نو۔ کمو صبر بکن۔ دستا دے۔ چی اے نوکیں ڈرامہ؟ اے ڈرامہ نہیں، ہاں؟ امام زامنی۔ امام زامنی؟ زنا چے ما کشمیر جنگل ہوئے چے؟ جنگ انا، ایشی بندگا چی اللہ شمارا کامیاب کنتے، کامیابی سرا بروئے، کامیابی سرا بیائے تا۔ اچھا، ما دعا ہے۔ برو شمارا اللہ نگہبان۔ چارے ادا چے کسانیں پسے گرے۔ ابا، اے چچکے گے؟ چے شیے گے؟ واجہ، سلام علیکم۔ وعلیکم سلام۔ اے پسا چون دے گئے؟ ایشی نام شہزادگی، اے 50,000 گے۔ چچو؟ تو زنا اش نہ کنگا 50,000 گے۔ نقد یا قسط ذرا؟ نقد، بالکل نقد، 50,000۔ 50,000۔ اگاں ترا اکا زر گون نے، گڑا برو مرگے یکے قربانی بکن۔ ہاں، اے گپ تو صحیح گوشگا۔ اے مہنگائی و اے حالات، ما ایکے قربانی کناں تو شترے۔ گڑا یکے نا، ما دو ایکے قربانی کناں۔ ہاں، برو نو ابا، برو نو قربانو۔ آس روکی و منڈی آ۔